يقول يالله يا من تعين العبد فيما بلاه، سالك تخفف عن اللي صاب قلبه بلا. بعض الرجاجيل غافل بس باين سلاه، رغم المجاعة ورغم الفقر عايش سلا، يكافح الوقت بيده يا علي ورجلاه، ولا يبين لخلق الله فقره، ولا يكافح الوقت بيده يا علي ورجلاه، ولا يبين لخلق الله فقره، ولا هذا هو العز لا حد قال بايدها له، رغم ان بعض الخليقة ذله مدهله. والان بقول حيا مرحبا مسهلا، يا من دخلتوا بقلبي مرحبا مسهلا، لكم منازل بقلبي شيدت منزله، لان درب المعزه شيدت منزله، والشاهد الله رفيق الذل ما حد علاه، وكيف بالله بايعلى وهو معتلى، رجال تبني معزة بتحصل هلاه، ورجال تبني مذلة ما تحصل هلا، والجبر معروف لا حد قال هذا غلا، ما هو على الواتس بتكتب هلا بالغلا، الناس ما هي مناظر يا علي بالحلا، الناس هي بالمخابر شينها والحلا، وختمها عن النبي طه محمد صلاة، يا رب صل على هادي جميع الملا.